سنو ناظرين پروگرام جواب کپي سان گڏ مان آهيان امتياز مير. ملڪ جي اندر اليڪشن جي حوالي سان هڪڙو ماحول ٺهندو ٿو وڃي ۽ ان سان گڏ ئي سپريم ڪورٽ جو اڄ جو اهم فيصلو supreme court practice and procedure act نافذ ڪري ڇڏيو ان جو ڪنهن کي فائدو ٿيندو ڪنهن کي نقصان ٿيندو مون کي ٽيليفون لائين تي جوائن ڪيو آهي سينيئر رهنما سينيئر سياستدان ايم اين اي رهي چڪا آهن آٿر آهن ڪالمنسٽ آهن محترم جناب ڊاڪٽر رميش ڪمار صاحب مون سان گڏ آهن ڊاڪٽر صاحب توهان کي welcome چئون ٿا پنهنجي پروگرام ۾. مهرباني ادا. ڊاڪٽر صاحب اليڪشن جي طرف وڃون ٿا ليڪن پنهنجي جڳهه تي ڪنفيوزن آهي اڃا تائين تاريخ جو اعلان اليڪشن ڪميشن ڪونه ڪيو آهي. ڀائيجان اليڪشن ته منهنجي خيال ۾ هن وقت هر شيء جي جيڪا ايجنڊا آهي ۽ انهي ۾ في الحال اليڪشن ته مونکي پريارٽي پئي نه پئي نظر اچي هن وقت توهان ڏسو ته جيڪي به پوليٽيشن آهن سينيئر سينيئر اهي سڀ رياست جي ڳالهه ڪن ٿا ۽ انٽرنيشنل جيڪو سينيريو ٿي چڪو آهي اسرائيل ۽ فلسطين جو اڄ کان سال اڳ ۾ مون اهو آرٽيڪل لکيو هو ته فلسطين ۽ اسرائيل جو جيڪو جهڳڙو آهي ۽ اهو مون کي ٽي عالمي جنگ جو منظر ملي رهيو آهي. صحيح. ته اڄ انهي تي ئي مان وري آرٽيڪل لکيو آهي ته جيڪي حالات وڃن پيا ته آيا اهو آرٽيفيشل انٽيليجنس اسرائيل جو فيليور هو يا جي نائن اليون جي ٽائيم تي آمريڪا جي حوالي سان سوچيو ويو ته آمريڪا خود اهڙي شيء ڪرائي ۽ ٽارگيٽ ٺاهيو ويو جيڪو سوشل ميڊيا تي هليو يا اها پوائنٽ آهي صحيح ۽ يا جي ٽوئنٽي جيڪو هينئر ڀارت ۾ ٿي ان ۾ هڪڙو نئون ٽريڪ ٿرو اسرائيل ٺهيو پئي اهو مسئلو آهي يا سعودي عرب ۽ اسرائيل جي وچ ۾ جيڪي تعلقات نزديڪ پئي ٿيا اهو مسئلو آهي سو هن وقت دنيا پوري جون نظرون انڪلوڊنگ پاڪستان اهو انهي اشو تي آهن ته حالات ڪيڏانهن وڃن ٿا ڇو ته انهي سان تمام وڏو ڊپينڊ ڪري ٿو اڄ به ڪنهن جڳهه تي مان هئس اتي انهن چيو ته 24 48 ڪلاڪن ۾ اهو منظر نامو جيڪو آهي سو ڪنهن ڪنهن نتيجي تي صحيح. جنهن سان مان اختلاف نه ڪيو ته نه اها شيء پاسيبل نه آهي جنهن نهج تي پهچي چڪي آهي. سو هاڻي پاڪستان به انهي جي ڪري هن وقت صرف ۽ صرف توهان اڄ جي مين خبر جيڪا ڏسندا ته اهو سپريم ڪورٽ جي اندر اهو ايڪٽ آهي. صحيح. انهي جي حوالي سان به جڏهن اهو ايڪٽ پاس ٿيو پئي منهنجي انهي ۾ واحد توهان اسپيچ ٻڌندا ته انهي اسپيچ جي اندر به توهان ٻڌندا ته مون اهو چيو ته ان جو ريٽروسپيڪٽو نه ٿيڻ کپي اهو جيڪڏهن ڪرڻو به آهي ته هاڻي کان ٿئي ته جيڪي به فيصلا اچن ۽ مان اڄ ٽي وي کي ته ڪونه ڏٺو آهي پر ٻڌو آهي ته فيصلو ٿي ويو آهي ڏهه پنج کان صحيح آهي چيو ۽ نو ڏهه پنج سان ڏهه حمايت ڪيو آهي پنج منهنجي خيال ۾ اهو ماضي واري جيڪا پوائنٽ جنهن تي مون نيشنل اسيمبلي ۾ اسپيچ ڪئي هئي ۽ اها شيء ٿي آهي ايڪٽ کي پارليامينٽ ايڪٽ کي پارليامينٽ کي اهميت به ڏنو آهي پر جيڪو فائدو ڏنو پيو ويو ڪنهن کي انهي کي روڪيو به ويو آهي سو ڊاڪٽر صاحب سپريم ڪورٽ جو جيڪو ڊاڪٽر صاحب توهان انٽرنيشنل اشوز تي لکندا آهيو توهان نيشنل اشوز تي توهان جي گهري نظر آ اڄ جي فيصلي کان پو اڄ جو جيڪو فيصلو ٿيو آ تاريخي فيصلو ٿيو آ پارليامينٽ جي جيت آهي فتح آهي پارليامينٽ جي. منهنجي خيال ۾ اڄ جي فيصلي کان پوء جيڪي پوليٽيڪل پارٽيز هڪڙي پوليٽيڪل پارٽي کي جيڪو فائدو ٿيڻو هو انهي جو جيڪو فائدو ٿيڻ رڪجي ويو آهي ۽ انهي جي ڪري اڄ کان 15 ڏينهن اڳ ۾ جيڪي اختلاف ٿيا هئا جنهن کي پوء لنڊن ميٽنگ ۾ انهن اختلافن ۾ ختم ڪيو ويو هو مون کي وري اهي اختلاف به اڀرندا نظر اچن ٿا ۽ سو تنهن جي ڪري مان سمجهان ٿو پارليامينٽ سپريم آهي ۽ منهنجي ته هميشه اها سوچ رهي آهي ته ڪا به ليجسليشن ڪريو اسٽيڪ هولڊر سان گڏ ملي ڪريو ته توهان جي لاء بهتر آهي. ايون ايف بي آر جي بورڊ تي جڏهن مان هوندس تڏهن به اها ئي ڳالهه ڪندو هوس ته توهان پاليسي ٺاهيو اسٽيڪ هولڊر سان ملي ڪريو ته توهان جي لاء اهي احتجاج نه ٿيندا هر اداري جي اندر ۽ پر انهي کي فوڪس نه ڪيو ويو. سپريم ڪورٽ هڪڙو اعليٰ ادارو هو ۽ انهي جي لاء به انهي جي رول آف بزنيس کي به جيڪڏهن انهن کان گائيڊنس وٺندا ته ايتري به نوبت نه اچي ها پر وري به انهن پارليامينٽ قانون سازي پارليامينٽ جو حق آهي ۽ انهن ڏٺو ته سپريم ڪورٽ جي حوالي سان جيڪڏهن ڪو قانون سازي سپريم ڪورٽ جي اختيارات کي گهٽ نه پئي ڪري پر انهي جي لاء بهتر طريقي سان ڪرڻ جي لاء جيڪڏهن ڪا قانون سازي ٿي آهي ته انهي کي اوڪي ڪيو ويو پر انهي قانون سازي ۾ جيڪڏهن ماضي کان ڪنهن کي فائدو ڏيڻ جي ڪوشش ڪئي وئي ته انهي کي روڪيو ويو. منهنجي خيال ۾ فيصلو تمام صحيح آهي ۽ بهتر آهي ۽ اوپن ڪورٽ جي اندر هڪڙي لارجر بينچ جيڪڏهن اڳ ۾ اهو ڪري ها جيڪڏهن آصف کوسا صاحب جي ٽائيم تي به جيڪڏهن اها شيء ٿي ها ته اڄ اها به نوبت نه اچي ها پر انهي ٽائيم تي به نه ٿي انهي کان پوء به نه ٿي ۽ آخر قاضي فائز عيسيٰ صاحب جنهن جي باري ۾ هميشه چوندا هئا پنهنجي طبيعت وارو آهي پر هن هڪڙو مثال ڏيکاريو ۽ پهرين ڏينهن اچي اهو ڪيس کنيو ۽ پنهنجا ئي اختيارات چئي نه اهي جيڪي صحيح آهي اهو صحيح ان کي ڪئين منهنجي خيال ۾ credit goes to chief justice Qazi Faez Isa صاحب. ڊاڪٽر صاحب جيئن ته نواز شريف صاحب جي واپسي نواز شريف ڪجهه ڏينهن ۾ پاڪستان اچي پيو جيئن ته توهان هڪڙي اهو تجزيو به پيش ڪيو آهي اليڪشن توهان ڪون ٿا ڏسو ميان صاحب اليڪشن کان اڳ ۾ اچي ٿو هاڻي ته اپيل جو حق به ملي ويو جهڙي طريقي سان اڄ ايڪٽ کي قانون طور جيڪو آهي تسليم به ڪري ورتو آهي ميان صاحب جي واپسي ڏسو سا سياست ۾ بيانيو اهو ئي هوندو ووٽ ڪو عزت دو. نه اپيل جو حق مليو آهي اهو مون کي ناهي خبر ٿي مليو منهنجي حساب سان منهنجي حساب سان نه مليو آهي پوء هاڻي جيڪڏهن مليو آهي ته پوء ته منهنجي حساب سان اهو قانون ماضي کان لاڳو نه ٿو ٿئي ۽ جيتري قدر مون ٻڌو هو وڌيڪ مان ان کي فالو ڪونه ڪيو آهي مان بزي هوس پر منهنجي خيال ۾ جيڪي ماضي جا جيڪي فيصلا آهن جيڪي ٽائيم بار ٿي ويا آهن انهن کي انهي ايڪٽ جي انهي سپريم ڪورٽ جي اڄ جي فيصلي کان پوء انهي جو فائدو نه پهچندو وڌيڪ توهان انهي تي ريسرچ ڪئي هوندي توهان پروگرام ڪريو پيا پر ٻنهي صورتن ۾ چاهي اپيل ڪري ٿو چاهي ڪيسن کي فيس ڪري ٿو ان کي ڪيس پيش ڪرڻا پوندا ۽ تنهنجي ڪري اهو پنهنجي جڳهه تي آهي پر هن وقت جيڪي اڪانامي جي جيڪا صورتحال آهي ملڪي جيڪي حالات ڊاڪٽر صاحب ان تي اچڻ کان اڳ ۾ مان پوء پڇجو ته ماضي جي ڪيسز تي اهو اپلاء ڪون ٿيندو ها ماضي جي ڪيسز تي اهو اپلاء ڪون پاڪستان جيڪو هينئر ڊسيشن ورتو آهي نه مين ريفيوجيز جي حوالي سان ۽ ان ئي ڊسيشن تمام گهڻي امپارٽنٽ آهي اسان جو ايسٽ ۽ ويسٽ ٻئي بارڊر جيڪي آهن اسان جا هن وقت تمام گهڻا ٽائيٽ پوزيشن ۾ آهن ۽ هن ڊسيشن سان ۽ ڊسيشن پائيداري سان جيڪڏهن ٿي وڃي ٿو ته هي ڊسيشن گهڻو ڪجهه پاڪستان کي ڏئي ويندو تنهن جي ڪري منهنجي خيال ۾ هن وقت جيڪو به فوڪس هوندو اهو انهي پاليسي تي هوندو ته آيا جيڪي هتي هن وقت ملڪ ۾ 18 لک ماڻهو جيڪي ودائوٽ ڪنهن رجسٽريشن ۽ ان آفيشلي ويٺل آهن انهن کي وڃڻ شروع ته ٿيا آهن سو پنج سو هزار پر 18 لک هڪڙو وڏو مقدار آهي ۽ اڄ ڏهه ڏينهن گذري ويا آهن ته مان سمجهان ٿو ان ڏهن ڏينهن ۾ اڃا لک به ماڻهو ڪراس نه ٿيا هوندا سو تنهنجي ڪري ٽائيم ٻڌائيندو ته ملڪ ۾. ڊاڪٽر صاحب ون پوائنٽ سيون ملين يعني ڪي ايترا ماڻهو جيڪي آهن ان رجسٽرڊ آهن افغاني آهن جيڪي اليگلي هتي رهن ٿا جيئن ته اهي facts and figure interior minister صاحب جا آهن هڪ ته اها ڳالهه اهو فيصلو سياسي جماعتن تاريخ ۾ نه ڪري سگهيو اهو آرمي چيف ڏي ڪريڊٽ وڃي ٿو هڪ اسمگلنگ کي هورڊنگ کي روڪڻ اور جهڙي طريقي سان اهو به ڪريڊٽ ان ڏي وڃي ٿو ڇا چوندؤ ان تي؟ ڏسو فارين پاليسي ڪڏهن به سياسي جماعت ڪڏهن به نه ڪئي آهي چاهي اها اقدار ۾ رهي آهي فارين پاليسي هميشه انهي جي اندر رول اسٽيبلشمينٽ جو ئي رهيو آهي ڇو ته پاڪستان جا جيڪي محافظ آهن انهن هميشه پنهنجو رول اڳيان رکيو آهي ۽ اڳيان رهندو هيستائين رهيو به آهي ۽ ته جيڪڏهن ڊسيشن اڳ ۾ اهو نه ٿيو آهي ته انهي ڊسيشن ۾ صرف پوليٽيڪل پارٽيز نه انهي جي اندر اسٽيبلشمينٽ جي پاليسي هئي انهي جي لاء ڪافي فائدا ورتائون پر منهنجي خيال ۾ انهي فائدن کان وڌيڪ نقصان ٿيو آهي 70,000 جانيون وڃائڻ هميشه هر ملڪ عمان جهڙو ملڪ به اهڙي خطي ۾ ويٺو آهي پر سڀ کان وڌيڪ پهرين هوندي سوچ پنهنجو پنهنجي ملڪ جي مفادات پاليسي هوندي هئي. جنهن به پنهنجي ملڪ جي مفاد ۾ پاليسي ٺاهي اهو ڪامياب ويا. پاڪستان جي باري ۾ ڪڏهن اهو سنسيئرلي سوچيو نه ويو. بولڊ ڊسيشن نه ورتا ويا ته پشاور مان ڊالر پيا وڃن ان آفيشلي اسان جو سڄي جيڪا مهنگائي ٿئي پئي منهنجي جيڪڏهن توهان ٽيويهه فيبروري صحيح. جي اسپيچ جيڪا اڄ توهان ملڪ ۾ هينئر حالات ڏسو پيا ٽيويهه فيبروري 2023 تي مون اها منهنجي اسپيچ توهان ٻڌندا ته انهي اسپيچ جي اندر مون اهي سڀ ڳالهيون ڪيون آهن ته خطو ڪيڏانهن وڃي پيو، ڇا ٿيڻ وارو آهي، افغانستان جي ڇا پاليسي آهي، اسرائيل فلسطين جي ڇا آهي، اهي ٽيويهه فيبروري 2023 تي مون اهي ڳالهه ڪئي هو ته پاڪستان جي هڪڙي اسٽريٽجڪ پوزيشن آهي ۽ پاڪستان کي ان مان فائدو وٺڻ کپي جيڪو پاڪستان ڪڏهن نه وٺي سگهيو آهي. هميشه پاڪستان يوز ٿيو آهي ودائوٽ ٽيڪنگ ايني بينيفٽ. سو اهو وڏي ڊبيٽ آهي امجد صاحب ۽ مان ته وڏي ايز اي مهرباني ٿنڪ ڊاڪٽر صاحب ٽينڪ. وڏي مهرباني تان ٽائيم ڏنو بزي هيو تان ان مان ٽائيم ڏنو ڊاڪٽر صاحب جو پوائنٽ آف ويو تان جي سامهون اچي ويو ناظرين بريڪ جو ٽائيم ٿيو آ بريڪ کان پوء ٿا اچون ڊسڪشنز کي اڳتي وڌائيندا.